مرچی جو بلوچستان ءَ واقعہ بوتا عبدالرحمن کھیتران ءَ، آئی ءِ ظالمانہ واقعہ ءِ خلاف میرپور خاص پریس کلب ءِ توکا درائیں بلوچ قوم ءِ برادریان ءَ یک احتجاج کتا۔ آ احتجاج توکا بیائے ما اشانی گونا گپ کنے کہ اے چے گوشنت۔ اے جیکو بلوچستان ءَ جیکو ظلم بیتا، سردار عبدالرحمن کھیتران ءَ جیکو چار معصوم شہید کتگاں، ہمے ظلم ءِ خلاف ما میرپور خاص ءَ بلوچ اتحاد، آل پاکستان مری اتحاد، نوجوان سماجی چھت پاکستان، زندہ باد پیپلز آرگنائزیشن، اے سماجی نوجوان، سماجی کارکن کل یک بیتو ہمے آواز ءَ اتھارگا، ہمے ظالم سردار ءَ گرفتار کنے، ہمیشی ءَ پھانسی پھندا لٹکانے۔ جیکڈیں ہمے ظالم گرفتار نہ بیتا تو ہمے کا روش پروش یا ظالم پیدا بیان روا، ہمے کستے ظلم و زیادتی ودان رو۔ مئی حکومت ءَ اپیل ہے تو ہمے ظالم سردار ءَ کیفر کردار ءَ دی پجانے۔ 2019 ءَ گپتو عبدالرحمن کھیتران ءِ قائدہ ما خان محمد بچاں چکاں۔ 19 تاریخ ءَ ما ہمائی آزادی واسطہ احتجاج بیثا، پورا پاکستان ءَ ما ہمائی ازالہ مارا ہما ملثا، 20 تاریخ ءَ ہما مردم کشتو، کوہ ما اچھلتو، ہما دھنارا مزدوراں دیثو، نشان دیثو، پولیس ءَ ملثگاں۔ مئے مطالبہ ہیں وزیر اعلیٰ بلوچستان، گورنر بلوچستان، آئی جی بلوچستان، عبدالرحمن کھیتران ءَ گرفتار کنے، ہمے لاشانی حق رسائی ءَ کنے۔ ما دو کم کشاڑ کال واسطہ ما ادا اتکوں، ظلم کثا عبدالرحمن کھیتران ءَ، 3، 4 سال بیثا چک قید کثگاں، آواز بلند کثا تا ہمائی ہبرا 10 سال بیثا مردم کشتگاں تی۔ ما چیف جسٹس پاکستان، سپریم کورٹ، ہائی کورٹ بلوچستان ءَ، اے جنرل عاصم منیر صاحب ءَ اپیل کنگا ہوں، برائے مہربانی ہمیشی ءَ گرفتار کنے، آ چکاں آزاد کنے، مئے دگہ جنگ مئے کس ءَ گوں ہچ نہ، مئے عبدالرحمن یک سرے ہی سرے نہ۔ شما اے مخلوق ءِ ہبر اشکو، اشان کہ عبدالرحمن کھیتران ءَ جو استیں فوری طور گرفتار کنے، اشاں وزیر اعلیٰ بلوچستان اور چیف جسٹس ءَ مطالبہ کتا کہ اشاں جو ہما بے دردی ءَ چہ زالبول جنگ بوتگاں، آئینی خلاف جو استیں اشی ءَ فوری طور ءَ گرفتار بکنے تاکہ بلوچ قوم ءَ انصاف بہ ملی۔ کیمرہ مین ساتھی ہمراہی ءَ اسلم بلوچ، وش۔